ساریاں جائز ہن اوندے وچ۔ تے اے چار جانور ہن۔ ہاں، بھیݙ تے دنبے واسطے 6 مہینے دی ہووے، لیکن لڳدی سال دے برابر ہووے دنبا یا بھیݙ، تاں اوندی قربانی وی جائز ہے۔ اور ترائے ݙہاڑے قربانی جائز ہے، 10، 11 تے 12۔ بھاویں ݙینہہ دا کرو تے بھاویں رات دا کرو۔ اگر رات دا ذال آکھے جو میں اپݨی قربانی آپ ذبح کرݨی ہے، تاں اوکوں کرݨ ݙتا کرو۔ اے عجیب ہے، ساݙے ہاں ہک رواج ہے بھئی رن کیوں ذبح کرے سئیں؟ نہ او کوئی بسم اللہ اللہ اکبر نہیں پڑھدی، اوندے ہتھ حرام ہن، روٹی اوندے ہتھوں کھاندو، اوندا ذبیحہ حلال کوئی نہیں۔ او کر سڳدی ہے ذبح اپݨے گھر دے اندر، اگر آپ، اللہ پاک نے اوکوں فرصت ݙتی ہے، طاقت ݙتی ہے، تاں اپݨی قربانی آپ ذبح کرے۔ نبی سئیں حضرت فاطمہ کوں ایہو فرمایا۔ اے وی عام رواج ہے سئیں، پتر دی قربانی کریندے پن، پیو دی تاں کریندے کائنی پئے۔ تے پیو دی نہ کرو تے پتر دی کیویں تھی سڳدی ہے؟ پئے دی نہ کرو تے ذال دی کیویں تھی سڳدی ہے قربانی؟ اے ساݙے تہاݙے رواج ہن۔ ٻیا بندہ آ تے مسئلہ پچھدے، ہاں سئیں، کئی بندے میں مسئلہ پچھے، میں سئیں اپݨیاں ست قربانیاں پوریاں کر ڳیا، میں اپݨیاں ست قربانیاں پوریاں کر ڳیا، ہݨ میں اپݨے پیو دی طرفوں کریندا پیاں۔ بھئی ابا، ست کیا کریں، تیری عمر 70 سال کیوں کائنی؟ اللہ پاک نے پورے 70 سال دے 70 سال، ہر سال تیکوں فرصت ݙتی ہے تے تیرے اتے ہر سال واجب ہے۔ اے کائنی کہ ست قربانیاں کر ݙیو، ولا تہاݙی چھٹی۔ کجھ لوگ ایں کریندن جو بھئی ہک سال ابے دی طرفوں، ہک سال اماں۔